पेश है गुड मॉर्निंग J&K। नाज़रीन आदाब, गुड मॉर्निंग J&K प्रोग्राम का आज का ताज़ा शुमारा लेकर हम आपकी खिदमत में हाजिर हैं। उम्मीद यही करते हैं कि आप सब खैर वाफियत से होंगे, हंसते मुस्कुराते अपने अपनों के साथ बने हुए। नाज़रीन आप जानते हैं हर सुबह ठीक 8 बजे हम आपकी खिदमत में हाजिर होते हैं और 9 बजे तक हमारा साथ रहता है और इस 1 घंटे के सफर में हम कोशिश करते हैं कि आप तक थोड़ी सी इन्फॉर्मेशन पहुंचाएं, एक खास मेहमान से आपकी मुलाकात भी करवाते हैं और थोड़ी बहुत बात भी होती है। आज भी यही कुछ होगा हमारे प्रोग्राम में, लेकिन आज के प्रोग्राम में खास बात यह है कि एक बहुत ही खास मेहमान से आपकी मुलाकात करवानी है, जिनका बहुत ही लंबा करियर रहा है, एक लंबा सफर रहा है, जिन्होंने बहुत कंट्रीब्यूट किया है अपनी मिट्टी की ओर। बात करेंगे उनसे मिलवाएंगे आपको, लेकिन आज के इस शुमारे में आपका मेजबान हाजिर खिदमत हूं मैं, जी हां, तबरेज मदनी, और मेरा साथ दे रही है मेरी साथी अरीबा अल्ताफ। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। अरीबा कैसे हैं आप? मैं बिल्कुल ठीक हूँ, आप कैसे हैं? अल्लाह का करम और आप सबकी दुआएं हैं। बताएं। पहले तो मेरी तरफ से भी मेरे नाज़रीन को प्यार भरा सलाम, और एक नया दिन, एक नई सुबह, फिर नए मौके, फिर नई उम्मीद, अल्लाह ताला की रहमत। और जब एक नया दिन आता है बहुत सारे मौके लेके आता है। कल क्या हुआ, क्या मुश्किलें थी, पीछे छोड़ के इंसान को आगे की जिंदगी सब्र और शुक्र के साथ गुजारनी है, खास तौर पे अपना आज। इसी बात की अहमियत होनी भी चाहिए। आज के दिन की भी आगाज उसी तरह करेंगे, क्योंकि कुरान कहता है इन्नल माल उसरी युसरा, बेशक हर मुश्किल के साथ आसानी होगी। तो अपनी मुश्किलों के साथ लेकर आज के दिन की पॉजिटिवली इस नोट पे इनफैक्ट पूरे साल की जो है शुरुआत करेंगे कि अल्लाह ताला की रहमत बरकत को याद करके अपने अमल में सब्र, मेहरबानी और उस पर भरोसा करके अपने साल की और अपने दिन की और आज के प्रोग्राम का आगाज करेंगे। बहुत खूब, बहुत खूब। ये बहुत अच्छी बात कही आपने कि इंसान को अभी नाउमीद नहीं होना चाहिए। बिल्कुल, क्योंकि नाउमीदी कुफ्र है। आपको हमेशा उम्मीदवार रहना चाहिए कि अल्लाह ताला ने कुछ बेहतर ही रखा होगा, क्योंकि हम वो नहीं देख पाते जो अल्लाह ताला ने हमारे लिए सजा के रखा होता है। लेकिन सिर्फ आपकी जो वो पेशेंस है कभी कभार वो चेक की जाती है, और अगर आप उस लिहाज से अपने उस सफर पे कायम और दायम रहते हैं तो अल्लाह ताला भी आपको नवाज देते हैं, क्योंकि आपके लिए बहुत बेहतर चीजें रखी हुई होती है। अल्लाह ताला कभी भी एक बंदे के लिए कुछ गलत नहीं रखते, हमेशा अच्छा ही होता है, लेकिन उसके लिए आपको उम्मीद लगाए रखना होता है, आपको सच्चा रहना पड़ता है, आपको अपने कल्ब को साफ रखना पड़ता है, और कोशिश यही करनी चाहिए हमेशा हमें कि हम हर एक के लिए बेहतर सोचें, बेहतर करें और बेहतर ही मशवरा दें। कभी कभार क्या होता है कि आपके पास कोई आता है सिर्फ एक मशवरे के लिए, तो आप वो मशवरा जब उसको सही मशवरा देते हैं तो वो सदका जारिया में रहता है, क्योंकि आपके एक सही मशवरे से शायद उस इंसान की जिंदगी में बेहतरी आए, बदलाव आए, और जब उसकी बेहतर जिंदगी होगी तो डेफिनेटली उसकी रूह से दुआ निकलेगी आपके लिए। तो कोशिश करें कि आप हर किसी के लिए बेहतर सोचें, बेहतर उसके लिए करें,
تاکہ آپ کے لیے اللہ تعالیٰ بہتر ہی نوازے. اور پھر دیکھیے کہ انسان کی شروعات کس طرح ہوئی اس دھرتی پہ، اس زمین پہ، کتنی آسانی سے، کس طرح سے سہولیت کم اویلیبل تھی، انسان نے اس سادگی کے ساتھ زندگی کو شروع کیا، تکلیفیں اٹھائی، اور پھر آج کے دور کو بھی دیکھیے کہ انسان کس قدر آگے پہنچ چکا ہے اور کس رفتار سے آگے بڑھ رہا ہے. یہ انسان کی ذہانت ہے، محنت ہے کہ آج ہم ایک ایسے دور میں ہیں جہاں ہم ہر قسم کی سہولیت کا جو ہے فائدہ اٹھا رہے ہیں. آگے پروگرام میں اس سہولیت کے حوالے سے بات ضرور کریں گے، لیکن آپ تک پہلے ضروری اپڈیٹس پہنچائیں گے موسم اور ٹریفک کے حوالے سے. موسم میں کافی راحت دیکھنے کو ملی پچھلے 2 دن سے. موسم کے حوالے سے بات کریں تو ناظرین، سری نگر میں دن کا زیادہ سے زیادہ 20 ڈگری سیلسیس اور کم سے کم 18 ڈگری سیلسیس رہنے کے امکانات ہے. جموں کے حوالے سے بات کریں دن کا زیادہ سے زیادہ 28 ڈگری سیلسیس اور کم سے کم 26 ڈگری سیلسیس رہنے کے امکانات ہے. نیشنل ہائی وے پہ ٹریفک موومنٹ کے حوالے سے بات کریں تو آج دونوں اطراف سے چھوٹی گاڑیوں کو چلنے کی اجازت دی گئی ہے. بڑی گاڑیوں کو جکھانی سے سری نگر کی طرف چلنے کی اجازت دی گئی ہے. ایس ایس ٹی روڈ پہ دونوں اطراف سے چھوٹی بڑی گاڑیوں کو سری نگر سے مینا مرگ کی طرف چلنے کی اجازت دی گئی ہے. مغل روڈ کی بات کریں دونوں اطراف سے چھوٹی گاڑیوں کو چلنے کی اجازت دی گئی ہے. بڑی گاڑیوں کو پونچھ سے شوپین کی طرف چلنے کی اجازت دی گئی ہے. لیکن ہمیشہ کی طرح آپ سے یہی ریکویسٹ کرتے ہیں کہ اسکرین پہ جو نمبرز فلیش ہو رہے ایک بار ان سے رابطہ کرے اگر آپ نے سفر پہ نکلنا ہے، کیونکہ روڈ کنڈیشنز کبھی بھی چینج ہو سکتی ہے. جی بہت بہت شکریہ اریبہ ان اپڈیٹس کے لیے، اور ناظرین کو انتظار رہتا ہے ان اپڈیٹس کا. اور ناظرین محترم، جیسا کہ اریبہ نے کہا کہ زندگی بہت آسان ہو گئی ہے، آسان بھی ہوئی ہے، بہت تیز بھی ہو گئی ہے، اور اس تیزی کے ساتھ ساتھ کچھ بدلاؤ بھی آئے ہیں، کچھ چیزیں چھوٹ بھی گئی ہیں، کیونکہ جب ہم بہت تیز بھاگتے ہیں تو کچھ چیزیں رہ جاتی ہیں. ان چیزوں پر بات کریں گے، آج کے اس موضوع کو آگے بڑھائیں گے، لیکن فی الحال وقت تو چلا ہے. اریبہ آپ بتائیں گے؟ جی میرے حساب سے تبریز صاحب ہم پہلے اخبارات کی سرخیاں لے لیں، اس کے بعد ہم چھوٹے سے وقفے پہ جائیں گے اور آگے مہمان کی ملاقات کرائیں گے. میرا پاس پہلا ایک انگریزی اخبار ہے اور اس اخبار کی سرخی ہے، سنیے: فوڈ اڈلٹریشن کنٹینیوز ٹو انڈینجر ہیومن لائف، سو سیٹنگ اپ آف فوڈ ٹیسٹنگ لیبز کپلڈ ود پنشمنٹ ٹو offenders نیڈڈ ان کشمیر. جی میرے ہاتھ میں ایک اردو روزنامہ، اس کی خبر کچھ اس طرح سے کہ جموں کشمیر میں سائبر کرائم ایک سنگین خطرہ بنتا جا رہا ہے. سائبر پولیس چیف 95% معاملات میں بینک فراڈ سے منسلک. گزشتہ سال 7 کروڑ روپے برآمد کر کے مستقیم تک پہنچائے گئے. یہ بھی ایک ٹیکنالوجی کا ایک اور معاملہ ہے، اس پر بات کریں گے. جی میرے پاس ایک اردو روزنامہ ہے، اس سے سرخی ہے: سیاحت کی بحالی اجتماعی فرض، متعلقین اپنی قوت کے ساتھ جموں کشمیر کو پھر ممتاز بنائے وزیر اعلیٰ. جی میرے ہاتھ میں ایک اردو روزنامہ اور خبر کچھ اس طرح سے کہ نوجوان ایک روشن مستقبل کے لیے ہماری امید ہیں. لیفٹیننٹ گورنر شری منوج سنہا کا بیان. اور آگے لکھتا ہے اخبار کہ منوج سنہا نے سری نگر میں اسپیشل نیشنل انٹیگریشن کیمپ میں NCC کیڈٹس کے ساتھ بات چیت کی. کہا نوجوان کسی بھی ملک کے لیے قیمتی اثاثہ ہیں. جی میرے پاس ایک اور انگریزی اخبار ہے، اس سے سرخی ہے: جسٹ 330 of 3,253 JJM schemes scrutinized amid rupees 13,000 crore scam allegations. House panel receives partial records from Jal Shakti Department. جی میرے ہاتھ میں ایک اور انگریزی خبرنامہ اور اس کی خبر کچھ اس طرح سے کہ آل سیٹ فار امرناتھ یاترا فرام جولائی 3. جی ہاں، 3 جولائی سے شری امرناتھ جی یاترا شروع ہو رہی ہے. اور LG to flag off convoy from Jammu on July 2. 2 تاریخ کو LG صاحب کانوائی کو فلیگ آف کریں گے، اور اس طرح سے اس بار 3 تاریخ سے شری امرناتھ جی یاترا شروع ہو جائے گی. جی میرے پاس ایک اور اردو روزنامہ ہے، اس سے سرخی ہے: شری امرناتھ جی یاترا، نئی فوجی دستوں کی 180 سے زیادہ کمپنیاں نعت. IGP جموں. میرے ہاتھ میں انگریزی آخری روزنامہ اور خبر کچھ اس طرح سے کہ انڈیا ریجیکٹس کورٹ آف اربیگیشنز رولنگ آن کرشن گنگا ریٹل ہائیڈرو الیکٹرک پروجیکٹس. تو ناظرین محترم، اس طرح سے آج کے یہ اخبارات کی سرخیاں مکمل ہوئیں. ہم بات کر رہے تھے ٹیکنالوجی کی، اور ٹیکنالوجی پر کچھ اور بھی بات کریں گے ناظرین محترم، لیکن فی الحال وقت ہو چلا ہے کہ یہاں پر ایک وقفے کے لیے رکتے ہیں. ایک مختصر سا وقفہ لیں گے، وقفے کے اس پر بات کو آگے بڑھائیں گے. کہیں جائیے گا مت. عبادت وہی جو دل سے ہو، دعا وہی جو دل سے نکل آئے، رشتہ وہی بے جوڑ جو دل سے جوڑا جائے. دل سے ہی تو ہوتے ہیں ارادے چٹان سے، دل سے ہی تو بنتے ہیں گھر خالی مکان سے.
इसलिए खाइबर सीमेंट का जर्रा जर्रा दिल से बना है। खाइबर सीमेंट, दिल से बनाओ। दोस्त वही पक्का जो दिल से साथ निभाए, रिश्ता वही बेजोड़ जो दिल से जोड़ा जाए। दिल से ही तो होते हैं इरादे चट्टान से, दिल से ही तो बनते हैं घर खाली मकान से। खाइबर सीमेंट, दिल से बनाओ। नाज़रीन, वक्त के बाद आपका फिर से इस्तकबाल आपके अपने फेवरेट ब्रेकफास्ट शो गुड मॉर्निंग JNK में। जी हाँ, हम बात कर रहे हैं आज के इस शुमारे में टेक्नोलॉजी की। टेक्नोलॉजी ने हमारी ज़िंदगी आसान कर दी है, बहुत तेज़ रफ्तार पकड़ ली है ज़िंदगी में, लेकिन इस तेज़ रफ्तारी में कई सारी चीज़ें छूटती जा रही हैं। मॉरल्स, वैल्यूज़, लव, अफेक्शन, बहुत सारी चीज़ें कम होती जा रही हैं। क्योंकि एक वक्त होता था कि जब आपस में रिश्तेदारों से मिलने के लिए या एक दूसरे के पास एक बॉन्ड कायम रखने के लिए तो एक दूसरे के पास जाया जाता था, मिला जाता था, वक्त बिताया जाता था। लेकिन अब तेज़ रफ्तारी की ज़िंदगी में मुश्किल से आप एक व्हाट्सएप मैसेज कर पाते हैं, उस पर हालचाल पूछते हैं। धीरे धीरे चीज़ें जो हैं, वो जो चाशनी रिश्तों की थी वो कम होती जा रही है। लेकिन ये जो टेक्नोलॉजी का दौर है, इससे आसान तो हुआ है, लेकिन कहीं ना कहीं हम लोग थोड़ा कायल भी हो गए हैं। अरे आई डोंट नो, आपको शायद मालूम नहीं होगा, एक ज़माना था जब टेलीविज़न स्क्रीन्स जो हम घरों में देखते हैं आज, जिनके आज रिमोट्स हमारे हाथ में होते हैं, एक टाइम होता था कि आपको चैनल चेंज करने के लिए उठना पड़ता था, चैनल चेंज करना पड़ता था, और वॉल्यूम को अप डाउन करने के लिए आपको टेलीविजन स्क्रीन तक 4 कदम चलना पड़ता था, तब जाके आप वॉल्यूम को अप डाउन कर पाते थे। और आज हर एक चीज आपके हाथ के पास। जी हाँ, रिमोट कंट्रोल पे सब कुछ। बिल्कुल। खाना पकाना वो भी अब ऑलमोस्ट डिजिटाइज हो गया है, डिजिटली होता जा रहा है। तो कोई भी चीज अब डिजिटल ही है अगर देखा जाए तो। लेकिन इस डिजिटल दौर में, जैसे कि अभी हमने एक न्यूज भी पढ़ी कि अब जो स्कैम्स हो रहे हैं, हालांकि टेक्नोलॉजी की एक बहुत बड़ी देन हमारे पास है इंटरनेट। इंटरनेट ने हमारी जिंदगी को बहुत आसान कर दिया, लेकिन इंटरनेट के होने से जहां चीजें आसान हुई हैं, वहीं कुछ छोटे मोटे खदशात भी रहते हैं। लेकिन हमेशा कोशिश करें कि इस इंटरनेट को उसी चिराग की तरह लें जो हमारे घरों को रोशन करता है। लेकिन जब एक चिराग को आप किसी ऐसी जगह रख देते हैं जहां पर उससे घर में आग लगने का खतरा होता है, तो आपको उस चीज का भी ध्यान रखना पड़ेगा। अगर आप सही तरीके से इंटरनेट का इस्तेमाल करेंगे तो आपकी जिंदगी में काफी बदलाव आ सकता है, आपकी जिंदगी बेहतर हो सकती है। लेकिन अगर आपने इसी इंटरनेट का गलत तरीके से इस्तेमाल किया तो आपकी और न जाने आपकी वजह से कितने सारे लोगों की जिंदगी खतरे में और मुसीबतों में आ सकती है। शायद आप सच्चाई की तरफ इशारा कर रहे हैं कि क्या इस इंटरनेट के दौर में और सोशल मीडिया के दौर में हम सच को स्क्रीन पे दिखा पा रहे हैं? क्योंकि आज के हमारे मेहमान जो हमारे साथ आज स्टूडियो में शख्सियत तशरीफ लाई है, जिन्होंने हमारी दावत कबूल की है, उनके हवाले से अगर बात करें तो आज उनसे यही जानना है कि क्या हम सच के नजदीक है या सच से दूर हो रहे हैं। बिल्कुल सही फरमाया आपने। और कहीं ना कहीं हम आजकल देखते हैं कि आजकल जो हमारी पर्सनल लाइव्स हैं वो पब्लिक होती जा रही हैं। आजकल एक नौजवान तब तक कंफर्टेबल फील ही नहीं करता जब तक वो अपने स्टेटस पे ये न लिखे कि मैं कहां जा रहा हूं। आजकल हमने अपनी जिंदगी के जो पर्सनल मामलात हैं उनको पब्लिक कर दिया है। खलील जिब्रान लिखते हैं, अपना एक बड़ा प्यारा सा कोट है खलील जिब्रान का, लिखते हैं ट्रैवल एंड टेल नो वन, live a love story happily but tell no one, live a lovely life but tell no one because people ruin beautiful things। हमने अक्सर सुना है कि नजर लग जाती है, खूबसूरत चीजों को नजर बहुत जल्दी लग जाती है। क्या वजह है? आज जब तक आप पब्लिकली सोशल मीडिया पर, जब तक आप मदर्स डे पर अपनी माँ का स्टेटस नहीं रखेंगे, तब तक आपकी माँ को क्या ये नहीं लगता कि आप उनसे प्यार करते हैं? मदर्स डे के बाद फादर्स डे आता है, तो अगर आपने अपने वालिद मोहतरम का फोटो नहीं चढ़ाया और उस पर कोई कमेंट नहीं लिखा या कोई कोट नहीं लिखा, तो क्या आपका प्यार कम हो जाएगा? अपनी पर्सनल चीजों को पर्सनल रखें, उन्हें पब्लिक ना करें। बाकी जो चीजें हैं हमारी आजकल की दुनिया में, उनका इस्तेमाल करें, सोशल मीडिया का इस्तेमाल करें बेहतरी के लिए, लोगों की जिंदगी में बेहतर बदलाव लाने के लिए। इन्हीं चीजों पर आज बात करेंगे और इन्हीं बातों पर रोशनी डालने के लिए आज से साल इनमित स्टूडियोस में अख मायनाज शख्सियत यूं ताल्लुक सहाफत जो सीनियर जर्नलिस्ट, सीनियर वन भी सीनियर जर्नलिस्ट जनाब इमदाद साकी सर तुम सठा इस्तकबाल इस प्रोग्राम में। शुक्रिया तुम दितु मे मौके और क्या कथ तुम फरमायो वन तान तिमन हेको बे थोड़ा गेन कर तो यम हालात वनकस बदले सान नजरन मज तकरीबन मे बसान एकदम आई तिस चेंज मतलब
رات تہ وچھان اور ونکینک تہ وچھان رات سے مز آئی سو چینج مے باسان نوس یگس مز أکس بالکل تو وچھو مے کر سٹارٹ یم سات مے پن پان کوٚر سٹارٹ ژٕ ہفتس تمہِ ساتہٕ اوس لِتھوٗ پرٛس آسان اتھ سۭتۍ اوس یِوان لیکھنہٕ سُہ تہِ اوس میٖل سۭتۍ یِوان لیکھنہٕ فوٹوُک اوس نہٕ سوالٕے اخبارس آسہِ ہا فوٹو گوٚو سُہ شروعات تمہِ پتہٕ آو اکھ آفسیٹ پرٛس اتہِ کٔشیٖرِ منٛز اور تمہِ ساتہٕ ووت تہلکہٕ ہے وۄنۍ ہسا آسان اخبارس فوٹو تہِ عجیٖب باسیو لوٗکن آفسیٹ پرٛس ہے میون فوٹو تہِ آسہِ یا کانٛہہ تہِ پکچر آسہِ بیٚیہِ آسہِ رنٛگ دار اخبارس آسہِ پتہٕ گوٚو وقت پکان حظ حالات گٔے برونٛٹھ برونٛٹھ پکان آے بیٚیہِ تہِ اکھ زٕ پرٛس تہٕ سُہ یُگ تہِ مۄکلیو تمہِ پتہٕ گوٚو شروعات گٔے یہِ ییٚمہِ ساتہٕ اَسہِ شروٗع کوٚر تمہِ ساتہٕ اوس صرف ٹیلی فون آسان ٹیلیفونس اوس آسان خال خال کٲنٛسہِ گرس منٛز بہٕ زن اوس مےٚ ٲس نِوٕز ٹرانسمِٹ آسان کرُن مےٚ اوس گژھان کٲنٛسہِ نِش گژھُن ہے یار بہٕ کرٕ ہا کتھ فونس پٮ۪ٹھ کُنہِ جایہِ بہٕ سوزٕ ہا نِوٕز یا ییٚتہِ اوس ٹیلی پرنٹر آسان ییٚتہِ ٹیلیگراف آفِس اَسہِ اوس پیوان لیکھِتھ سوزُن تتہِ تِم کیٛاہ ژٹہٕ وٹھ ٲسۍ کران کیٛاہ ٲسۍ کران تِم ٲسۍ پانے سوزان نو أسۍ ٲسۍ گژھان پتہٕ بیٛاکھ وقت اوس اسہِ تِمنٕے دۄہن بہٕ اوسُس نِوٕز سوزان مےٚ اوس پیوان جرمنی سوزٕنۍ نِوٕز کوریَر تھروٗ تُہۍ وٕچھِو یِم تتھ نِوزِ کیٛاہ ویلیوٗ آسہِ ہا روزان پتہٕ ٲسۍ تتھ پیوان وِوٕز تھاوٕنۍ سۭتۍ تہٕ تتھ ٲسۍ تِم پانے پتہٕ کران معموٗلی کیٛاہ آسہِ ہکھ تِمن کرُن کِتھ کٔنۍ آسہِ ہا سُہ یوٗز کرُن تِکیٛازِ یُس یتھ سۭتۍ جرمن نِوٕزن ہٕنٛدۍ سۭتۍ بہٕ چھُس وٕنکیٚس تہِ سُہ چھُ أکِس 105 مُلک کیٹر کران حظ یِتھ کٔنۍ أسۍ PTI UNO چھِ تِتھے کٔنۍ چھِ یہِ DPA حظ اور تمہِ پتہٕ گٔے بیٛاکھ وقت بدلیو برونٛٹھ برونٛٹھ پوٚک أسۍ ٲسۍ گژھان تِمن یُس تتہِ ٲسۍ آسان حظ ٹیلی پرنٹس پٮ۪ٹھ تِمن تتہِ روزُن گٲنٛٹہٕ لٲن ٲس لگان اَسہِ تتہِ یہِ سوٗزتو سٲنۍ یا اوسو بہٕ ونان مےٚ پیوٚو حظ اور گژھُن یتھ کوریرس تھروٗ ٲسۍ گژھان 15 دۄہ 12 دۄہ ٲسۍ لگان جرمن نِوٕز واتنس ویلیوٗ اوس ختم گژھان ییٚتہِ پٮ۪ٹھ اوس بڑٕ مُشکِل گژھان پتہٕ آو بیٛاکھ یُگ ییٚتہِ أسۍ آے حظ کینٛہہ حالات ییٚلہِ ییٚتہِ تھوڑا بہت چینج تہٕ ییٚتہِ اوس مےٚ اکھ سیٖنیر صحافی مایا ناز صحافی چھِ اَسہِ یوٗسف جمیٖل صٲب تٔمِس اوس اکھ BBC ین دیُتمُت اکھ ڈبہٕ ہیوٗ أسۍ ونو کٲشِر پٲٹھۍ تتھ ٲسۍ ونان مٹر باکس سُہ اوس سُہ کنیکٹ کران تمہِ سۭتۍ ٲسۍ آواز گژھان ٹرانسمِٹ صاف پٲٹھۍ حظ تہٕ گوٚو شروعات تمہِ سۭتۍ بہٕ نہٕ تٔمِس اوس پانس پٔٹِکیوٗلر ایجنسی ہُنٛد BBC یُک امداد ساقی صٲب أسۍ کرو تۄہہِ سۭتۍ اتھ پٮ۪ٹھ مزید کتھ تہِ پکناوو کتھن سلسلس برونٛہہ مگر ییٚتٮ۪ن چھُ اَسہِ اکہِ وقفہٕ خٲطرٕ رُکُن مختصر اکھ کمرشل بریک نِمو ناظرین محترم کمرشل بریک کے لیے رکتے ہیں بریک کے اس پر بات کو آگے بڑھائیں گے آج کے ہمارے مہمان سے کہیں جائیے گا مت محبت وہی جو دل سے ہو بات وہی جو دل سے کہی جائے دوست وہی پکا جو دل سے ساتھ نبھائے رشتہ وہی بے جوڑ جو دل سے جوڑا جائے دل سے ہی تو ہوتے ہیں ارادے چٹان سے دل سے ہی تو بنتے ہیں گھر خالی مکان سے اس لیے خیبر سیمنٹ کا ذرہ ذرہ دل سے بنا ہے خیبر سیمنٹ دل سے بناؤ ویلکم بیک ناظرین آپ دیکھ رہے ہیں اپنا من پسند پروگرام جس کا نام ہے گڈ مارننگ جین کے آج کے ہمارے مہمان اسٹوڈیو میں ایک ایسی شخصیت جنہوں نے صحافت کی دنیا میں ایک عرصے تک خدمت کی ہے میری مراد ہے جناب ابداد ساقی صاحب سے ساقی صاحب جس طریقے سے آپ نے بتایا کہ بدلاؤ تو آیا ہے لیکن ہم آغاز سے شروع کریں گے کہ آپ کی زندگی کا سفر کیسے رہا اور آپ نے جرنلزم چوز کیسے کیا کیوں کیا سفر کیسا رہا میں یہ کہوں گا کہ میں حادثاتی طور پہ اس فیلڈ میں آ گیا میری زندگی کی جو پریکٹیکل زندگی میری ہے شروعات میری ملازمت سے ہوئی ہے میں ہائی کورٹ میں ملازمت بھی کرتا تھا اور وہاں میرے گھر میں کچھ میگزین آیا کرتے تھے کچھ شمع ان دنوں ایک میگزین ہوا کرتا تھا فیمس اور 20ویں صدی وغیرہ تو وہاں میں نے دیکھا کہ ہر ایک کی فوٹو آتی ہے کچھ لکھا ہوا ہوتا ہے تو میں نے بھی کچھ سما خراشی کے لیے قلم اٹھایا لکھا ہے کچھ تو ایک بار میں نے کچھ ایک نظم جس کو کہتے ہیں ان دنوں مجھے معلوم نہیں تھا کہ نظم غزل یہ کیا ہے اچھا میں نے کچھ سطور لکھے تو میں سیدھے ان دنوں کافی موقع جو اخبار تھے سری نگر ٹائمز ان کے پاس گیا تو میں نے کہا کہ یہ میں نے لکھا ہے صوفی صاحب جنت نصیب کرے ان کو انہوں نے کہا کہ یہ میں سمجھتا ہوں کہ یہ ٹھیک ہے چھپنے کے قابل ہے لیکن آپ نے لکھا ہے امداد حسین نام اپنا نام اگر چینج کریں گے آپ کیونکہ اگر اس فیلڈ میں آپ نے کام کرنا ہے تو نام چینج کیے تو انہوں نے کہا کہ آپ آج سے امداد ساقی لکھو تو شروعات میری وہ قلم میں نے اٹھایا تو شروعات انکریجمنٹ بھی ملی تو میں نے شروعات کی تو قلم لکھنا شروع کیا اس کے بعد میں نے ایک میگزین دیبستان کے نام سے شروع کی وہ ادبی میگزین تھی تو تقریباً 1 سال تک
वो मैगजीन चलती रही और उसमें मुझे ये इज्जत मिली है कि एक असमत चुगताई साहिबा जिनका नाम आपने सुना होगा, उन्होंने पहले शुमारे के लिए अपने हाथ से लिखा हुआ एक अफसाना भेजा और ये 7 उसमें लिखा था इमदाद साहब। मुझे उम्मीद है कि 6-7 महीनों तक ये चलेगा। पता था कि हालात क्या है, उर्दू के पब्लिकेशन क्या है, और लिथु प्रेस हुआ करता था उन दिनों यहाँ। ऑफसेट में आ गया, फिर जमाना बदल गया हमारा, फिर फैक्स आ गया। फैक्स मशीन मेरे पास थी सबसे पहले, मेरी एजेंसी ने मुझे दी थी, न्यूज़ एजेंसी वालों ने। तो मेरे दोस्त यार आया करते थे, यार इसमें जो पेपर निकलता है ये कैसे निकलता है, कहीं खिड़की से तो मत आता है। तो मैं फिर उसके बाद कंप्यूटर ये सिलसिला शुरू हो गया और एकदम इतनी चेंज आ गई कि इंसान मतलब अभी हम लम्हे भर में ही कहीं भी आप ट्रांसमिट कर सकते हैं कुछ, कोई भी नहीं। हमारे सामने ही एक ऐसी चेंज आ गई, लेकिन चेंज मुस्बत भी है और इसमें कुछ मेरिट्स भी हैं और डिमेरिट्स भी हैं। मेरिट्स ऐसे हैं कि मैं कोई भी कुछ भी कम्युनिकेट कर सकता हूँ, लेकिन अगर वो पॉजिटिव सेंस में कम्युनिकेट किया जाए तो इसमें फायदा ही फायदा है। अगर मैं इसको गलत इस्तेमाल करूं तो इसमें मेरा जो क्या नाम है कम्युनिकेशन स्किल्स भी हैं वो भी खत्म हो जाते हैं और सोसाइटी को भी नुकसान पहुंचता है। ये जो मीडिया जो आज आ गई है, आज की बात अगर मैं कहूँ, आज मुझे लगता है कि हर एक बंदा, हर एक को हक है, मैं ये नहीं कहूँगा, लेकिन वो जो इसमें जो अकदार थे, जो एक क्रेडिबिलिटी थी, वो आज नहीं रही है। मैं ये वसूख से कहूँगा कि कुछ चंद हमारे दोस्त यार अभी भी जो इस फील्ड में हैं, क्रेडिबल हैं और पॉजिटिवली वो काम करते हैं इस फील्ड में, लेकिन आज हर एक मैं कहूँगा सहाफ़ी बन गया है और कोई कदगन नहीं है। हमारे दौर में क्या हुआ था, इंफॉर्मेशन डिपार्टमेंट में एक स्पेशल एक सेल हुआ करती थी, वो मॉनिटर करती थी किसने क्या लिखा है। किसी डिपार्टमेंट के खिलाफ अगर कोई न्यूज़ आती हो तो उसमें उनको चिट्ठी जाती थी, उसका जवाब उनसे लिया जाता था। लिखा है और एक्रेडिटेशन कमेटी वो हुआ करती थी, वो बाज़ाब्ता उनको एक सर्टिफिकेट, अब मैं कहूँगा आपको, एक्रेडिटेशन मिलती थी कि ये बाज़ाब्ता सहाफ़ी है जी, एक्रेडिटेड। आज तो मुझे पता नहीं कि आज कौन सहाफ़ी है, कैसे काम करता है, कोई मॉनिटरिंग नहीं है, कोई मतलब देखने वाला नहीं है। इंफॉर्मेशन डिपार्टमेंट में ये कहूँगा कि वहाँ भी वो जो एक लेवल पे काम करते थे, आज वो वहाँ भी वो नहीं रहे। तो हालात इतने बदल गए हैं कि मेरे जो वैल्यूज़ हैं, अपनी कदरें जो थी, सकाफत थी, हमारी हिस्ट्री थी, वो मसक भी हो रही है मेरी वजह से। मेरे ही दोस्त हैं, मेरे यार हैं। सिर्फ हम आजकल सिर्फ देखते हैं कि पैसा कहाँ से आएगा। सहाफत में एक ज़रूरी होना चाहिए एक पॉजिटिविटी और एक रिस्पेक्ट इसमें एक था, वो आज नहीं रहा। मैं ये वसूख से यही दोबारा कहूँगा कि एक जो तबका था सहाफ़ियों का, समाज में इसकी एक इज्जत हुआ करती थी। आज कहते हैं ये आ गया जी, ये ब्लैक मेलर होगा। अक्सर मैं हर एक की बात नहीं करूँगा, हर एक की बात नहीं करूँगा। अब कोई कदगन नहीं है। अगर इसमें कदगन लगती है तो मुझे लगता है कि ये पेशा जो हमारा है सहाफत का, इसमें वो दोबारा हम मेंटेन कर सकते हैं और वो क्रेडिबिलिटी दोबारा आ सकती है इसमें। इससे पहले कि हम मीडिया के हवाले से बात करें, जिसका आपने जिक्र किया, और क्रेडिबिलिटी के हवाले से बात करें, क्योंकि आपने एक ऐसे दौर में काम किया है जहां जर्नलिज्म का एक डिफरेंट रोल था कंपैरेटिवली आज की अगर बात करें, ऐसा था। तो तब का जो ट्रेडिशनल वे था न्यूज़ को प्रेजेंट करने का, राइटिंग का, एक नरेशन का, तब जो लोग कंज्यूम कर रहे थे और आज जो लोग कंज्यूम कर रहे हैं, आपको क्या लग रहा है, किस तरह कौन सी चीजें ऑथेंटिक न्यूज़ उसको बनाती थी जो आज की ऑथेंटिक न्यूज़ नहीं रहती है बिकॉज ऑफ दोस रीजन? मैं ये अर्ज करूं, पहले जब हम न्यूज़ कहीं पे न्यूज़ का जाते थे या कोई हमारा रिपोर्टर कहीं से न्यूज़ लाता था, हम 2-3-4 बार उसको चेक करते थे, क्रेडिबिलिटी थी, वेरीफाई करते थे और उसको देखते थे कि ये लोगों में जाने के काबिल है, पब्लिक इसको करे या ना करे, सोसाइटी में इसका क्या इम्पैक्ट होगा। और आजकल वो देखा नहीं जाता है। आजकल जो भी होता है, और लैंग्वेज भी मुझे लगता है कि वो नहीं रही है, जिसके लिए हमने बहुत काम, बहुत दूसरा सब्जेक्ट है, उस पर भी हम आएंगे। तो वो क्रेडिबिलिटी आज दोबारा मैं ये कहूँगा कि खत्म हो रही है। और वो वैल्यूज जो है, उन दिनों न्यूज़ वैल्यू हुआ करते थे। अखबार लोग सुबह सवेरे देखते थे कि न्यूज़ क्या है, आज कहते हैं यार इसमें क्या होगा, वही बकवासनामा होगा। ये एक चेंज आ गई है। हम ये ऊपर जाने के बजाय नीचे ही आ गए, हम पस्ती में गिर रहे हैं।
وہ اگر کریڈیبلٹی بحال کرنی ہے ہم نے ہی کرنی ہے, کوئی باہر کا نہیں آئے گا, لیکن اس میں کوئی مانیٹرنگ سیل ہونی چاہیے. یہ جو ہمارے آفیسرس ہیں, اس کے جو ذمہ داران ہیں, ان کو چاہیے کہ دوبارہ وہ ایک سیل قائم کریں اور دیکھیں کہ ہمارے سماج میں یہ ان کی ذمہ داری بھی ہے اور ہماری ذمہ داری سماج کے تئیں ہے کہ ہم ان کو صحیح نیوز وہاں پہنچائے. دیکھیے ہم جو حالات یہاں بگڑے تھے تو مثلا ہمارا رپورٹر آتا تھا کہ فلانی جگہ یہ حادثہ ہوا تھا, ہم وہاں خود جاتے تھے, اس کے بعد بھی ویریفائی کرتے تھے کہ یہ صحیح ہے یا غلط ہے. آج کسی کو چٹھی نہیں ہے, آج فون پہ اٹھایا ہاں جی یہ ہو گیا. اور یہ بھی ہے کہ آج ان کے پاس یہ سادھن ہے, ان کے پاس یہ کچھ مثلا مشینری بھی ہے, فون بھی ہے, باقی بھی ہے, فیسلٹیز بھی ہیں, تو وہاں سے ایک دم وہ نیوز آتی ہے کہ مثلا کوئی حادثہ ہوتا ہے تو کوئی نہ کوئی اس کو کور کرتا ہے. وہ مجھے لگتا ہے اس میں ایک وہ سچائی جو ہم وہاں جا کے 2 دن لگتے تھے, 1 دن لگتے تھے, اس میں اب 1 گھنٹہ بھی آتا ہے, 1 منٹ بھی آتا ہے, وہ ایزی ہو گیا امیڈیٹلی. تو لیکن اس میں یہی دیکھنا ہوتا ہے کہ ہم یہ جو سماج یا لوگوں تک یہ نیوز پہنچائیں, اس میں سچائی کس حد تک ہے یا اس کا امپیکٹ ہمارے سماج پہ کیا پڑتا ہے. بے شک ساقب صاحب برو کال یم سات نیوز خبر بڑ لوک تے سیریسلی نمان تمن خبرن یھان تے سیریس کنٹینٹ لوک پران یھان سیریس کنٹینٹ کیا سو کران ایکسیپٹ. تہ چھُ باسان کہ آج کل سون پرن وول تہ یھان یہ مسخرا گژھِ آسُن, چٹکلا گژھِ آسُن, مذاقہ گژھِ آسُن, ڈیمانڈ بڑے تہذ کت صحیح, مگر اخ طبقہ جو سیریس طبقہ نیوز دپان اس گژھِ برونٛٹھ کُن واتٕنۍ. یپر کن آئی طوفان اخ آو میڈیا نو میڈیا سوشل میڈیا یا ٹی وی یا ریڈیو مکلیو تو یہ خاص کر انٹرنیٹ آو, انٹرنیٹس پہ صبح وچان زندگی ہند رفتار بڑھو, وہ وچان خبر کیا ویٹ پوٹ پہن کان سا نیوز ہیڈ لائن پرس چھوڑو جی, اور بیچ پتہ ہے یہ دکمت تراو یہ قشر ونکس عام یہ اصلاح ثن یہ بکواس نام دکمت یہ تراو. تو وچو بہ ونو کی حال گوس نار لوگ أکِس جایہِ کشیر مز تتہ میون اخ رپورٹر اخ سہ ونان دپان یہ لائیو چلان, دپان یہاں یہ آگ لگی ہے, یہاں پہ ڈپٹی ڈی آئی جی صاحب, فلانی صاحب اور یہ ہمارے ایس پی صاحب, تینوں چیزیں موجود ہیں. تینوں چیزیں لینگویج کریڈیبلٹی کتنے گئی ختم اس یم چیز ونکس وچان مانیٹر کہیں گئی مانیٹرنگ سیلے چھ بہت وچان بہ بجس شامس وچ مے دراس نیبر کن اتہ وچ مے کینٛہہ تہ گژھان مے ترو پننس یتھ پہ یہ مثلاً کانٛہہ بچی آسہِ یا کینٛہہ آسہِ ممکن کینٛہہ غلطی آسہِ کٲنٛسہِ گٔمٕژ, 100 چیز آسان وچھُن أسۍ ہیٚکوا یہِ أمۍ سُنٛد فوٹو أمۍ سُنٛد پکچر برونٛٹھ کُن ترٲوِتھ. یہِ چھُنہٕ آز کِہیٖنۍ, آز چھِ دپان مےٚ گژھِ فوٹو یِن, مےٚ گژھِ بیٚیہِ یہِ حظ چھُ فلٲنۍ چیٖز کران, یہِ حظ چھُ وۄٹہٕ تُلان. آج اچھل کود زیادہ ہے, وہ سیریسنیس نہیں رہی. اگر وہ سیریسنیس تھی وچو یہ برو تقریباً پرٛٮ۪تھ گرس منٛز اخبار واتان صبحس اردو انگریزی ایون جموں واریاہس کالس تتہِ آسان پرٛٮ۪تھ کُنہِ دُکانس پٮ۪ٹھ اردو پیپر آسان. ونکس تہِ تِم تقریباً آسان ونکس تِکیازِ تِم چھِ وٕچھان سیریس نیوز کتٮ۪تھ آسہِ. باقٕے یُس یہِ میڈیا آو امہِ سۭتۍ چھِ بیٚیہِ کوٚر مےٚ عرض میرٹس چھِ ڈیمیرٹس, مگر أسۍ چھِ زیادٕ مثبت یُس کانٛہہ نِوٕز چھِ آسان سُہ چھُ گژھان سکپ اسہِ نِش تہِ کُنہِ ساتہٕ, تِکیازِ بہٕ چھُس دپان ژھٕنُس بلا یہِ تہِ آسہِ یِہے بکواس. ساقب صاحب تۄہہِ ما باسان کہ مطلب بہٕ چھُس اکھ سیٖنیر صحافی, تۄہہِ چھُ یوٗتاہ بوٚڑ کنٹربیوٗشن روٗدمُت اتھ فیٖلڈس منٛز, تۄہہِ ما باسان کہ ییٚمہِ ساتہٕ تُہۍ کتھ چھِو کران مانیٹرنگ ہسا گژھِ آسٕنۍ, تۄہہِ پٮ۪ٹھ تہِ چھُ اکھ سوال وۄتھان کہ تۄہہِ کیٛاہ کوٚروٕ امہِ خٲطرٕ. وٕچھو یِم حالات اَسہِ کٔشیٖرِ منٛز بنے انڈیوجولی ہیٚکہِ نہٕ کٕہٕنۍ کینٛہہ کٔرِتھ. ییٚمہِ برونٛٹھ اَسہِ ٲسۍ گروپ اکھ باضٲبطہٕ اکھ سیل تہِ ونو یا آرگنایزیشن ونو أسۍ, تتھ منٛز ٲسۍ باضٲبطہٕ أسۍ وٕچھان أسۍ ہیٚکوا کٔرِتھ یہِ نِوٕز برونٛٹھ کُن پکنٲوِتھ یا ییٚمہِ کٔر یہِ غلطی تٔمِس ٲسۍ تتٮ۪تھ ٹوکان أسۍ. آز چھُنہٕ سُہ موقعے أسۍ ہیٚکو ٹوٗکِتھ کٲنٛسہِ, اگر بہٕ کٲنٛسہِ ونہٕ تتھ چھِ آسان بدل امپلکیشنز پتہٕ, ہے یہِ ہسا درٛاو وۄنۍ یہِ ہسا چھُ فلٲنۍ نفر, یہِ چھُ فِستٲنۍ آمُت, یہِ چھُ ییٚمہِ اکہِ طرفہٕ آمُت. آز چھُنہٕ کٕہٕنۍ ہیٚکان کینٛہہ ؤنِتھ کُس کیٛاہ چھُ کٲشِر پٲٹھۍ ونہٕ بہٕ. آز چھُ پرٛٮ۪تھ کانٛہہ مشکوٗک انسان بنیومُت پننہِ یہِ کوٚر اَسہِ پانس, یہِ چھا کوٚر اَسہِ پانس منٛز پٲدٕ پانے, تِکیازِ وۄنۍ چھُنہٕ ہیٚکان کتھٕے کٔرِتھ, زبان سٲنۍ چھِ بنٛد. تُہۍ وٕچھِو کانٛہہ سیٖنیر نفرا چھا فیٖلڈس منٛز گژھان بالکل نہٕ کینٛہہ. آز وٕچھو اَسہِ تُہۍ تہِ واریاہو ؤنکیٚس ٲسۍ ونان پانس اگر أسۍ کُنہِ جایہِ گژھان چھِ, یہِ چھُس نہٕ بہٕ کٲنٛسہِ تزہیٖق کران یا کٲنٛسہِ ہٕنٛدِس یتھ عزتس کینٛہہ ٹھیس واتناوان, مگر یہِ چھُ حقیٖقت اکھ. ییٚمہِ ساتہٕ أسۍ کُنہِ جایہِ گژھان ٲسۍ تتہِ اوس آسان اِوٕن گورنر اوس آسان, چیف منسٹر اوس آسان یا کانٛہہ تہِ اوس آسان, ویقار سان ٲسۍ أسۍ گژھان.
اس 10 منٹ ژیر گژھان تمن ہندس چنس وتھان تو نیران پروٹیسٹ کران اس ہنگ تو منگ بہت اس تہ ویلیو اس بیکار سہ گو ختم مے باسان پن پان ون بہت یژھان بہ گژھِ کُنہِ کانٛہہ پریس کانفرنس آسان یا کُنہِ جایہِ آسان حالانکہ وۄنۍ چھِنہٕ تِم تہِ بُلاوان دپان آز گژھِ آسُن اُچھل کوٗد آز گژھِ مےٚ یُس تہِ کانٛہہ ییٚمِس نِوٕز ضروٗرت چھِنہ آسان شامس ٹی وی وٕچھنہٕ خٲطرٕ سُہ چھُ دپان بلاے مےٚ چھُنہٕ یہِ ضروٗرت کینٛہہ مےٚ چھُ یِہوے تماش ضروٗرت تہٕ بیٚیہِ چھُ مُمکِن چھُ ونان اگر مےٚ برونٛٹھ دِوان نِوٕز یہِ کتھ ٲس میٲنۍ نِوٕز پکناو ژٕ برونٛٹھ یہِ گوٚو رۄپیہِ لچھ بہٕ ہٮ۪کہٕ کرٕہا نہٕ زٕہٕنۍ سُہ رٹہا نہٕ آز چھُس مُمکِن چھُ بہٕ چھُس بیٚیہِ تہِ ونو بہٕ سٲری چھِنہٕ تہِ کینٛہہ دپان ہے مےٚ بنیو رۄپیہِ ساس بلاے چھُس اَتہِ کیٛاہ گژھِ امپیکٹ کتھ کیٛاہ پیٚیہِ مےٚ گژھِ شامس یُن بے شک تو فرمود صحیح. ناظرین محترم یہاں ساقی صاحب کے ساتھ جو گفتگو کا سلسلہ جاری رہے گا لیکن یہاں پر وقت ہو چلا ہے ایک اور کمرشل بریک کا. ایک چھوٹے سے وقفے کے لیے رکیں گے, وقفے کو اس پر بات کو آگے بڑھائیں گے, کہیں جائیے گا مت. چھوٹا سا ایک گلچ تھا, اس کے لیے ہم معذرت خواہ ہیں. آپ دیکھ رہے ہیں پروگرام گڈ مارننگ جے این کے, اور گڈ مارننگ جے این کے میں آج ہم بات کر رہے ہیں ہمارے خاص مہمان, جی ہاں ہمارے مایہ ناز صحافی, سینئر موسٹ صحافی جناب امداد ساقی صاحب سے باتوں کا سلسلہ جاری ہے. اور ہم بات کر رہے تھے کہ یہ جو شفٹ ہوا جس پر ہم بات کر رہے تھے اسی پر بات کو ہم آگے بڑھائیں گے, لیکن یہاں رکنا پڑے گا ایک چھوٹے سے وقفے کے لیے. محبت وہی جو دل سے ہو, بات وہی جو دل سے کہی جائے. دل سے ہی تو ہوتے ہیں ارادے چٹان سے, دل سے ہی تو بنتے ہیں گھر خالی مکان سے. خیبر سیمنٹ دل سے بناؤ. عبادت وہی جو دل سے ہو, دعا وہی جو دل سے نکل آئے. دل سے ہی تو ہوتے ہیں ارادے چٹان سے, دل سے ہی تو بنتے ہیں گھر خالی مکان سے. خیبر سیمنٹ دل سے بناؤ. ویلکم بیک ناظرین, آپ دیکھ رہے ہیں اپنا من پسند پروگرام جس کا نام ہے گڈ مارننگ جے این کے. آج کے ہمارے مہمان ہمارے ساتھ اسٹوڈیو میں امداد ساقی صاحب ہے جن سے بات چیت ہو رہی تھی. ذہن میں یہ سوال آیا کہ جرنلزم فیلڈ کی جب بات کریں, آج کے دور کی بات کریں, ایک انسان جو جرنلسٹ ہوگا وہ ایک ڈیٹیکٹیو بھی ہوگا, کیونکہ جب وہ ایک نیوز پریزنٹ کرتا ہے اسے ایک انویسٹیگیشن کرنی ہے کہ کیا جو چیز میں پیش کرنے جا رہا ہوں لوگوں کے سامنے یہ حقیقت ہے, سچائی ہے, یا پھر یہ ایک دھوکہ ہے. آج کے دور کی اگر بات کریں تو آپ کو کیا لگتا ہے, کیا ہم اس حقیقت کے نزدیک ہے یا پھر ہم شاید اس دھوکے کی طرف جا رہے ہیں؟ میں پہلے ہی کہہ چکا ہوں کہ آج جو زمانہ بدل چکا ہے, زمانے نے جو کروٹ لی ہے, ہم وہ نیوز کوئی بھی نیوز ہو ہم اس کی تہ تک پہنچنے سے پہلے ہی اس کی ججمنٹ دیتے ہیں. کوشش نہیں کرتے ہیں کہ جو آپ نے ابھی کہا کہ ہم ڈیٹیکٹیو مجھے کرنا ہے, اس کی انویسٹیگیشن کرنی ہے. کچھ حضرات ہیں جو یہ سیریسلی کرتے ہیں, بالکل فیلڈ میں ہیں, اور کچھ ہمارے نئی جو پود آئی ہے ان میں بھی کافی ان میں کرتے ہیں, انٹلیکچوئل ہیں, وہ کافی اچھے لوگ ہیں جو اس فیلڈ میں کام کر رہے ہیں. ہر ایک کی بات نہیں کر رہا ہوں, لیکن اکثر جو میں کہوں گا کہ وہ نہ کوئی نیوز کی جو ایک نہ ویلیو سمجھتے ہیں اور نہ وہ جانچ کرتے ہیں کہ یہ صحیح ہے, اس کی بنیاد کیا ہے, کہاں سے آئی ہے. وہ خالی اب کوئی کرتا ہے. اس لیے میں کہتا ہوں کہ ایک دوری ایک ویج پیدا ہو گیا ہے اصلی اور نقلی میں. اور نقل جو ہے نقل زیادہ آج چل زیادہ, اور یہ صرف جس میڈیا کی وجہ سے. میڈیا میں کوئی یہ جو سوشل میڈیا ہمارا ہے اس پہ کوئی دوبارہ یہی کہوں گا کہ قدغن نہیں ہے. ہر ایک جو بھی من مرضی ہے فیلڈ اوپن ہے اس کے لیے. تو کوئی حالانکہ ابھی آپ نے بھی کہا کرائم بھی بڑھ چکا ہے. اگر ہم ایز کشمیری میں کہوں ایک سٹیزن کے حساب سے میں سوچوں گا, مجھے پہلے یہ دیکھنا ہے کہ میری سوسائٹی پہ اس کا کیا اثر ہے, امپیکٹ کیا رہتا ہے. لیکن وہ مجھے لگتا ہے بہت کم سوچتے ہیں آج. اور میں یہ کہوں گا کہ اگر جو سیریسلی اس فیلڈ میں کام کر رہا ہے یا کرنے کی چاہت رکھتا ہے اس کو ایک آنیسٹ اور بائسڈ نہیں ہونا چاہیے. آنیسٹ ہونا چاہیے, بائسڈ کبھی نہیں ہونا چاہیے. فیلڈ میں کافی وسعت ہے, کافی وسیع فیلڈ ہے, لیکن اس میں صرف سنسیئرٹی اور آنیسٹی ضروری ہے. ساقی صاحب تمہیں باسان کہ آز کلک سون صحافی بوے بنیومت پانے جج پانے وکیل تو تتی فیصلہ بوزناوان. مے وون تی مے کور تی ونو تہ برونٹ تہ ونو تہ مے تہ ون تی بہ چھس پانے سورُے.
लेखन वोल ते पाने वुचन वोल ते पाने करन वोल ते पाने जजमेंट ते दिवान पाने कातिल ते छुस बय मुंसिफ ते छुस बय तो मसला चलान पर्सन वोल मच कहीं बस बो मे कर ये ब्रोट मौज थोड़ा हटके वन बह यह गो मॉनिटरिंग कर गई इथ कन बहस इंसान बहस सिटीजन सोचन गो ये आई क्या फिल्म ब्रोट मे जोन इंडिविजुअल हिसाब इंडिविजुअल सिटीजन हिसाब मज मे दप यह फिल्म मान समाज खतर या मान मजहब खतर गलत मे ग्रुप मे ऑर्गनाइजेशन मे जोन सह वे टू रेस्ट्रिक्ट इट मे गोस हाई कोर्टस मज मे कर तिमन खिलाफ पिल पिल प्रत कस हक कर मगर ये बदकिस्मती ये ओतर तान पाई ये पिल क्या मोन हकूक कित कन बह हासिल कर प्रत कुन फील्डस मज सह सहाफत या कह पेश मे कर पील ये गिरफ्तार फिल्म तुम वुचमुत सह अमिताभ बच्चन तथ मज लीड रोल या ये आई निकाह फिल्म BR चोपड़ा तथ हेत मे तिमन 3 वरियन हेक न अमिताभ बच्चन योर इत 3 लट सूज मे तम पन सेक्रेटरी योर तो विड्रा ये मे जात खतर कोर्मुत की निकाह फिल्म खतर आव मे तम सात 82 मज ऑफर 1 लाख रुपये यह कर विड्रा BR चोपड़ा तमिक प्रोड्यूसर डायरेक्टर सह गो सुप्रीम कोर्ट कर ट्रांसफर एप्लिकेशन 165 पेज कर मेन पेटिशन गई ट्रांसफर दिल्ली तो गोस बह तत कर तिमन क्या वारंट पार्ट वगैरह पत गई हालात खराब बह हेकुस कर फॉलो कह सो मा डिसमिस गम मगर इस पे ब्या फिल्म अमिताभ तमिक डायरेक्टर सूज पन रिप्रेजेंटेटिव तमो दित हाई कोर्टस मज लिखित यह सीन हसा चटो पे कोरखा न कोरखा मे तथ गरज कह तमो सास बद प्रिंट आसान गमत मगर यह मे पान जोन एहसास पान बासो यह गलत अकिस इंडिविजुअल हिसाब मज इनफरादी तौर मे कर यह पन इथे कन अगर वो कलेक्टिवली कत समाज के तय हमारी क्या जिम्मेदारियां हैं हमारा समाज सुधर भी सकता है लेकिन इस वक्त हमारा समाज मुझे लगता है कि पछती की तरह जा रहा है ये मैं ओपन कह सकता हूँ सिर्फ इसलिए कि मुझे वो एहसास नहीं है जिम्मेदारी का एहसास मुझ में नहीं रहा है अगर किसी में है वो खामोश बैठा है उसकी जुबान बंद है वो बात नहीं कर सकता है बात करने के लिए बहुत सी उसमें अवामिल शामिल है तो मैं उस पर ही वही जिम्मेदार नहीं है काफी अवामिल शामिल है वो बात नहीं कर सकता है रिप्रेजेंटेशन खत्म हो रही है कलेक्टिवली इंडिविजुअली जो भी कुछ करता है वो करता है मसलन अभी मैं कुछ छोटी तरीके से अपने इंडिविजुअल तरीके से हम इस वक्त सोशल एक काम कर रहे हैं तो उसमें हम बहुत कलील अरसे में ही हमने उसमें कोशिश की है तो अल्लाह ताला का शुक्र है कि हम आगे जा चुके हैं और उसमें एक मुस्बत कदम उठा के हमने कुछ हासिल किया है और कर रहे हैं ये एक इनफरादी कोशिश है दोबारा यही कहूँगा कि हमें चाहिए कि हम इज्तिमाई तौर पे अगर समाज सुधारना है मैं कहूँगा मैं मुसलमान हूँ मेरी जिम्मेदारियां क्या हैं अगर सही मुसलमान मैं हूँ जो भी है अपने मजहब के मैं मुसलमान की बात नहीं जो भी अपने मजहब धर्म पे सही तौर पे कायम रहता है कायम रहने वाला होगा वो मुझे लगता है कि उसको सुधारने की जरूरत नहीं है वो दूसरों को सुधार सकता है लेकिन मुझ में अपना वो कैरेक्टर होना चाहिए कि मुझे देखते आप या दूसरे लोग देखें कि ये नहीं ये इस मजहब से ताल्लुक रखता है ये सच्चा बंदा है लेकिन वो खत्म हो चुका है वो वैल्यूज वो अक़दार हमारे जो थे वो कहीं नहीं रहे। साकी साहब जो डिजिटलाइजेशन की हम बात कर रहे हैं इसमें अभी कुछ समय पहले आर्टिफिशियल इंटेलिजेंस ने एक बहुत ही बड़ा मुकाम हासिल किया। आज के दौर में जब हम जर्नलिज्म की बात करेंगे न्यूज़ रिपोर्टिंग की बात करते हैं तो कंटेंट राइटिंग की बात करते हैं एआई ने जो है वो चीज ले ली है। जब हम अब जर्नलिज्म की बात करते हैं एक ऐसा फील्ड है जैसे कि आपने बताया जहां इन्वेस्टिगेशन वेरिफिकेशन इस सब की बहुत जरूरी है क्योंकि कुछ ऐसे हादसे जो हमें रिपोर्ट करने होते हैं बहुत ही सेंसिटिव होते हैं और जब हमारी आज के जो जनरेशन है वो एआई पे रिलाई करेगी कुछ नैरेटिव्स जो पहले इन्वेस्टिगेट करके रिटन फॉर्म में लिखे जाते थे आज एआई के जरिए उनको पेश किया जाएगा तो क्या आपको लगता है जर्नलिज्म में एक डेल्यूजन क्रिएट किया जाएगा एक वो बैरियर फोर्थ वॉल ऑडियंस के और सच के बीच में क्रिएट होगी और वो तो आपने पहले ही एक्सेप्ट किया कि ऐसा है
لیکن اب آج کے دور میں ہم اس چیز کو کیسے ٹیکل کریں؟ آپ اپنے نوجوان کو اگر ایک جرنلسٹ جو ہے جو اے آئی کو استعمال کر رہے ہیں اس کو کس طریقے کی ایڈوائس دیں گے کہ اس کو کیسے استعمال کیا جائے؟ دیکھیے یہ ایک طرح سے حالات کی مجبوری بھی ہے جی کیونکہ زمانہ کافی آگے جا چکا ہے. ہم یہ نہیں کہیں گے کہ اس کا استعمال نہیں کرنا چاہیے لیکن مثبت طریقے سے اگر اس کو استعمال کریں تو وہ ٹھیک ہے کیونکہ ہمیں زمانے کے ساتھ بھی چلنا ہے. ہم یہ نہیں کہیں گے میں اسی دور میں جاؤں گا کہ جب وہ لتھو تھا یا کوئی آپ سے کوئی کاتب لکھتا تھا, وہ نہیں ہے. لیکن یہی میں کہوں گا کہ ہم اپنے جوانوں کو جو یہ نئی فوج اس میں آ رہی ہے ان کو چاہیے کہ جو بھی اس سے اپنا یہ حاصل کریں جو آپ نے بھی فرمایا, لیکن پہلے مین جو ہے کہ وہ انویسٹیگیٹ اپنے طریقے سے بھی کریں, صرف اس پہ ریلے نہیں کریں. آرٹیفیشل انٹیلیجنس کی جو آپ نے بات کی ہے اس پہ کوئی ریلائی نہیں کریں اس کی, اور اس میں جو یہ مصیبت پیدا ہو گئی ہے کہ اسے ہم بیکار بھی ہو گئے جو آپ نے ابھی بالکل محنت کرنے کے لیے تیار نہیں ہے. اب میرے ایک مثال ہے کہ ایک کافی مالدار آدمی تھا, اس کا بیٹا تھا وہ کافی آلسی تھا. باپ نے اسے کہا کہ بھائی میں آپ کے لیے سارا کچھ رکھوں گا, یہاں ایک بٹن دبانا ہے یہ کام ہوگا, یہ بٹن دبانا یہ کام ہوگا. بیٹے نے کہا پاپا یہ ٹھیک ہے لیکن یہ بٹن دبائے گا کون؟ اتنی آلسی ہم ہو گئے. جو بھی کام ہوتا ہے مجھے اب لکھنا بھی نہیں آتا ہے. پہلے زمانے میں ہم تختی پہ لکھتے تھے, پھر ایک قلم ہوا کرتا تھا اسے لکھتے تھے, یا پھر پین آ گیا. اب نہ پین رہا نہ وہ قلم رہا, اب اس پہ صرف اسی پہ صرف جو بھی انگلیاں چلتی ہیں تو وہ ذہن بھی ہمارا مفلوج ہو رہا ہے اور ہم گر رہے ہیں. ہم نے اپنے آپ کو آرٹیفیشل انٹیلیجنس یا جو گوگل وغیرہ ہے اس کے لیے اس پہ ہم ڈپینڈ کرتے ہیں اور گر بھی رکھا ہے ہم نے اپنے آپ کو. زندگی کے ہر شعبے میں ہم نے اس کو حاوی کیا ہے اپنے اوپر. تو مجھے لگتا ہے کہ یہ زمانہ جو ہے آئے گا ایسے ہی چلے گا, ہم اس کو کنٹرول نہیں کر پائیں گے. اور جو آپ نے اریبہ بات کری کہ ہمیں جو آرٹیفیشل انٹیلیجنس کی بات ہم کر رہے ہیں, تو آرٹیفیشل انٹیلیجنس میں برونٹھ کر ونان نقل تک گژھِ عقل آسٕنۍ. ایک زمانہ تھا جب لوگ گائیڈس پڑھا کرتے تھے اور گائیڈس پہ بالکل بوڑ جواب اس آسان لکھت, مٔنٛزۍ اوس آسان کُنہِ جایہِ لکھت, تتھ اوس آسان لکھت ریفر ٹو کوسچن نمبر فلانا, تو سٲنۍ واریاہ دوست ٲسۍ سُے آسان لیکھان کہ یہ ہسا چھُ جواب یی. سو یوٗ نیٖڈ ٹو بی ویری وجلنٹ. قرآن توے آئی نا یہ ونکس وچان مثلاً مین بٲے دوست چھِ کینٛہہ بیٚیہِ وَنہٕ بہٕ کینٛہہ چھِ سیٖریَسلی کٲم کران, کینٛہہ چھِنہٕ اَتھ کُن دیانٕے دِوان. برونٛٹھ ٲس اخبارس گژھان پروٗف ریٖڈنگ, تَمہِ خٲطرٕ اوس آسان الگ دِنہٕ. آز چھُ گژھان کاپی پیسٹ کٹ تہٕ لگٲیِتھ. اَتھ منٛز چھُنہٕ وٕچھُن آسان. مےٚ گٔے أکِس دۄن دوستن سۭتۍ تہِ کوٚر مےٚ تِمن پتہٕ دوٚپُم ہے یار تۄہہِ چھُو یہِ آرٹِکل لیوٚکھمُت ییٚمہِ سۭتۍ واتہِ یہِ نۄقصان سوسایٹی, مےٚ نہ وٕچھُن یہِ اَتھ کُن, مےٚ وول اور تہٕ مےٚ ہسا کوٚر یتھ پٮ۪ٹھ یہِ پیسٹ. سُہ چھُ اکھ بچہ اکھ, سُہ روٗد نہٕ اَسہِ سُہ مادٕ تہٕ بیٚیہِ روٗد نہٕ اَسہِ سُہ وقت وَنو بہٕ. أسۍ دپان یکدم اوس گژھُن برونٛٹھ ٲسۍ اکہِ 2 بجے بٲگۍ کم سے کم رات کیُتھ سون اخبار گژھان مُکمل. آز چھُ آسان مےٚ باسان 7 بجے تیار نیران. تہٕ سُہ چھُ وجہ اَسہِ أسۍ گٔے سُہ معیار سون گوٚو وارٕ وارٕ خراب. ساقب صٲب تُہۍ چھُوا آز کل اخبار پران؟ نیوز پیپر چھا تۄہہِ درٛٲنٛٹۍ گژھان؟ بہت کم. اکھ زٕ چھُس بہٕ پران حظ لوکل انگریزی اکھ زٕ تہٕ بیٚیہِ چھُ یۄس اردوٗ تِکیازِ اردوٗ خٲطرٕ چھِ اَسہِ واریاہ کٲم کٔرمٕژ تہٕ اردوٗ چھُس نہٕ یژھان أسۍ. اردوٗ گٔژھ پھانٛپھلٕنۍ اکھ زبان تِکیازِ اردوٗ زبان چھِ سٲنۍ یتھ منٛز سون کلچر چھُ, سٲنۍ ثقافت چھِ, سون ہسٹری چھِ موٗجوٗد. اگر ییٚتہِ اردوٗ ختم گٔیہِ اَسہِ آسہِ نہٕ پَیی, سانٮ۪ن بچن چھنہٕ پَیی. تۄہہِ تہِ مےٚ باسان بہٕ وَنہٕ یہِ تہِ 25 ؤری 30 ؤری برونٛٹھ کیٛاہ اوس اَسہِ ییٚتہِ. اردوٗ زبان ہیٚژٕن وارٕ وارٕ ییٚتی یوت نہٕ تھرٛوٗ آوُٹ انڈیا. حالٕے اوس حظ اَسہِ ییٚتہِ اکھ گرُپ اکھ آمُت لکھنؤ پٮ۪ٹھ, تِمن ٲس ییٚتہِ فنکشن اکھ, سُہ ٲس مےٚ کٔرمٕژ آرگنایز. تِمن سوٗز مےٚ یورٕ کینٛہہ لیکھِتھ, تِم ٲسۍ مسودٕ سوزُن, بہٕ اوسُس تِمن اردوٗ پٲٹھۍ, مےٚ دوٚپ یہِ چھُ لکھنؤ سوزُن, بیٚیہِ تگیٛا یہِ لیکھُن. تورٕ ٲسۍ تِمن نہیں جو اس کو انگریزی میں بھیجو, یہ لکھنؤ کی بات ہے. تو یہ حالانکہ میں نے ان سے یہ تقاضا بھی کیا یار ہم آپ کی طرح دیکھ رہے تھے. یہ تو چھٹی کیا, اردو زبان روزی زندگی مرے گی نہیں, لیکن ابھی مجھے لگتا ہے کہ ہم پہ بھی یہ ڈپینڈ کرتا ہے کہ ہم اس کا تحفظ کریں. اردو اور اپنی زبان کشمیری کا, یہ پن زبان. مےٚ گژھِ نہٕ یہِ گژھُن بہٕ سمجھٕ پنُن پان کم تر سمجھٕ بہٕ چھُس کٲشِر پٲٹھۍ کتھ کران. یُس اکثر أزکٮ۪ن جوان گرن منٛز چھُ دپان چھِ میون بچہِ بیٚیہِ آسہِ
بہ کیا کر أمس سۭتۍ پٲٹھۍ أمِس چھُنہ پگاہ کمپیٖٹ کَرُن یہِ گژھِ پھلٲنۍ سۭتۍ آسُن انگریٖزِ پٲٹھۍ گژھِ کَرُن نہ چھُ سُہ روزان انگریز نہ چھُ روزان سُہ کٲشُر نہ چھُ روزان پٲرِم تہٕ نہ چھُ روزان کِہیٖنۍ روزان صحیح یہِ چھُ پننِس پانس پٮ۪ٹھ ڈِپینڈ کران مےٚ چھَس بٔچی اکھ سۄ چھِ نٮ۪بر پران تِم انگلینڈ اللہ تعالیٰ سٕنٛز مہربٲنی سُہ چھُ ییٚتہِ پٮ۪ٹھ نیرناوان مطلب کٲشِر چیٖز تٔمِس اوس اوترٕ انٹرویو اکھ تہِ تتہِ ٲس BBC تٔمِس تہِ ووٚن تٔمۍ مثلاً سماوار کٲشِر پٲٹھۍ سُہ تتہِ تہِ کتھ تِمن تہِ کوٚرمُت تتہِ تہِ انٹروڈیوس کٲشِر چیٖز کالجس منٛز تہِ یِم تٔمِس سۭتی چھِ مثلاً پھیرن چھُ یا باقٕے چیٖز اگر أسۍ ایمبیسڈر بنو نا سٲنۍ بچہِ چھِ وٕنکیٚس واریاہ نیبر أسۍ زانو نہٕ یہِ کینٛہہ سُہ ٲب مےٚ حظ چھُ پنُن کلچر یہِ بہٕ واتناوٕ یہ بوڑ اخ باسان لُکن اس مز بہٕ دپان ہے بہٕ چھُس کٲشُر ہے بہٕ کیازِ بنہٕ یتھ چھُ سماوار کیازِ ونو نہٕ سون کلچر چھُ واریاہ رِچ مگر تتھ خٲطرٕ گژھِ تۄہہِ نالیج آسٕنۍ کہِ تُہُنٛد کلچر کوٗتاہ رِچ چھُ مےٚ گژھِ پاے آسٕنۍ میون کلچر کوٗتاہ رِچ چھُ تیٚلہِ ہٮ۪کہٕ بہٕ شاید اتھ منٛز گژھِ انٹرسٹ آسٕنۍ تۄہہِ ووٚنوٕ وٕنکیٚس مثلاً انٹرنیٹس پٮ۪ٹھ چھُنہٕ کانٛہہ چیٖز یُس نہٕ اتھ منٛز چھُ مگر اتھ منٛز گژھِ انٹرسٹ آسُن بہٕ پرنہٕ خٲطرٕ یا وٕچھنہٕ خٲطرٕ ییٚلہِ نہٕ مےٚ انٹرسٹ اوس مےٚ کتہِ چھِ پتہ مےٚ کیٛاہ کل کیٛاہ اوس میرا پاسٹ کیٛاہ تھا بالکل صحیح میکسِمم چھِ لوٗکھ ییٚتہِ کینٛہہ بچہِ چھِ تِمن چھَنہٕ پیی مثلاً أسۍ کیٛاہ ٲسۍ پتہ چھِ وجوٗد کیٛاہ اوس أسۍ سون عظمت کیا عظمت کیا سون انٹرسٹ آج کل ذرا بدل کنٹینٹ انٹرٹیننگ کنٹینٹ پریزنٹ تھوڑا تک کن خیر ساقی صاحب ذہنس منچ میں ام پتہ بیٚیہِ اکھ سوال یُس واریاہ اہم چھُ سوشل میڈیاس پٮ۪ٹھ کافی زیادہ ڈومینیٹ ونکیس تتھ پٮ۪ٹھ یِمہٕ بہٕ مگر یہاں پہ ناظرین ہم ایک وقفے کے لیے رکتے ہیں آپ دیکھتے رہیے پروگرام گڈ مارننگ JNK دوست وہی پکا جو دل سے ساتھ نبھائے رشتہ وہی بے جوڑ جو دل سے جوڑا جائے دل سے ہی تو ہوتے ہیں ارادے چٹان سے دل سے ہی تو بنتے ہیں گھر خالی مکان سے خیبر سیمنٹ دل سے بناؤ ناظرین محترم وقفے کے بعد آپ کا پھر سے استقبال آپ کے اپنے من پسند بریکفاسٹ شو گڈ مارننگ JNK میں ہم بات کر رہے ہیں آج ہمارے خاص مہمان جناب امداد ساقی صاحب سے جو ایک صحافی ہیں سینئر موسٹ صحافی ہیں ان سے ہم بات کر رہے ہیں اور وقفے پر جانے سے پہلے اریبہ نے کوئی ذہن میں ان کے سوال ہیں جو یہ پوچھنا چاہ رہے ہیں تو میں چاہوں گا کہ اریبہ پہلے آپ سوال پوچھیں اس کے بعد میں بات کو آگے بڑھاؤں جی ساقی صاحب جس یہ سوشل میڈیا ام دیت سارنی اخ سہ پلیٹ فارم یہ پن پرسنالٹی پریزنٹ کران پن پرسنالٹی پریزنٹ کران تت پن اوپینین تراوان پن مزاج تراوان کینٛژھن اپُز تہِ ہاوان کہ یِتھ کٔنۍ سٹینڈاڈ یہ تہِ أسۍ ہاوان تتھ پٮ۪ٹھ سون غرض چھُ کہ أسۍ ہاوو پنٕنۍ پرسنالٹی چاہے وۄنۍ أڑہنا پوٚز چھِ ہاوان یا أڑہنا اپُز چھِ ہاوان تتھ منٛز ییٚلہِ أسۍ جرنلسٹن ہٕنٛز کتھ چھِ کران آز چھُ اکھ یہ ٹرینڈ بنیومُت یا کمپٹیشن بنیومُت کہ أسۍ چھِ جرنلسٹن گۄڈٕ ایز پرایمری لیولہِ پٮ۪ٹھ اکھ برینڈ وٕچھان پتہٕ چھِ تِم رِپورٹنگ کران میون مقصد چھُ یہ وننُک کہ تِم چھِ گۄڈٕ پنٕنۍ فالوور بناوان مطلب مےٚ کۭتیاہ فالوور چھِ مےٚ کۭتیاہ لُکھ چھِ وٕچھان میٲنۍ آڈینس کۭژاہ ہیوٗج چھےٚ یُس مےٚ فالو چھُ کران تتھ منٛز چھُ آز کمپٹیشن اگر وۄنۍ أسۍ یتھ یِمن چیٖزن پٮ۪ٹھ فالوورز آڈینسس پٮ۪ٹھ کمپیٖٹ کرو کہ سوشل میڈیاہس پٮ۪ٹھ کۭتیاہ فالوور چھےٚ تتھ کیٛاہ اوتھینٹسٹی چھےٚ روزان ییٚلہِ وۄنۍ أسۍ پانہٕ اکھ برینڈ بننٕچ کوٗشش کرو تُہۍ وٕچھِو یہِ چھِنہٕ حظ ییٚتہِ یہِ کٔشیٖرِ یٲژ یہِ ٹرٛنٛڈ کینٛہہ یہِ چھِ تھرٛوٗ آوُٹ یہِ ٹرٛنٛڈ انٹرنیشنل میڈیا اگر مانیٹر آسہِ نا کوٚرمُت یِمن دۄہن چھُ وار اوس چلان دۄن مُلکن تو وہاں بھی آپ نے ایسا ہی دیکھا ہوگا بالکل ایسی نیوز مطلب فیک ہی اکثر ہوا کرتے ان تم تِتھ کٔنۍ پروجیکٹ سۄ نیوز کران یعنی چیز صحیح مثلاً وہ دکھاتے ایک ابھی جی اس کا یہ ہو گیا جہاں یہ مر گیا ہے اب اس کا جنازہ نکلے گا اب اس کا اور ذمہ دار صحافی میں پہلے یہ دوبارہ یہ کہوں گا کہ اس میں یہ چاہیے کہ ذمہ داری ضروری بالکل اگر میں ذمہ دار صحافی ہوں میں ایسی چیزیں نہیں دکھاؤں گا لیکن آج کے دور میں ہر ایک نہیں میں دوبارہ لفظ بار بار استعمال کرتا ہوں ہر ایک نہیں ہے لیکن میکسیمم بکاؤ ہے اب صرف پیسہ ہے پیسے کے لیے کوئی کچھ بھی کر سکتا ہے صحافی کی کیا بات ہے آپ پورے سماج میں دیکھیے ہمارے سماج میں کیا ہو رہا ہے انسان کی کیا بات ہے انسان کا کیریکٹر بک رہا ہے صرف پیسوں کے لیے آج ہم اگر دیکھیں گے صرف یہ ذمہ داری صحافی کی نہیں ہے بھائی سٹیزن بھائی ایک عام شہری آپ کی ہے میری بھی ہے دوسروں کی بھی ہے ہماری سوشل جو پولیسنگ ہونی چاہیے وہ ذمہ داری ہے صحافی سماج کو صرف آج کا
بدل سکتا تھا لیکن آج کے صحافی پہ کوئی اعتبار نہیں رہا. میکسیمم دوبارہ یہی بار بار میں کہتا ہوں سارے نہیں ہے لیکن اعتباریت ہماری ختم ہو چکی ہے. اعتباریت قائم کرنے کے لیے یا تو کچھ لوگوں کو آگے آنا چاہیے یا پھر اس کی مانیٹرنگ ہونی چاہیے سرکار کے طریقے سے. ہمارے جو باضابطہ ڈپارٹمنٹ ایک ہے ان کو آگے آنا چاہیے تاکہ اس پہ کچھ مانیٹرنگ ہو. لیکن یہ ابھی بھی ناممکن ہے. یہ صرف اب دوبارہ کہوں گے کشمیر کی بات نہیں, تھرو آؤٹ انڈیا, تھرو آؤٹ کنٹری نہیں, انٹرنیشنل لیول پہ ہو رہا ہے جو ہم نے بھی دیکھا ہے کہ کیا کچھ فیک چل رہا ہے. بالکل وہ دوبارہ کریڈیبلٹی ختم ہو رہی ہے. اس میں ہم سب ذمہ دار ہیں. بیٚیہِ آج کل نارمل اکھ صحافی پنس پانس ونناوان تم سن کہ بہٕ وٕچھا میٲنۍ ویڈیو بہٕ اپلوڈ کر سوشل میڈیا اتھ کۭتیاہ ویوز گژھن اتھ کۭتیاہ لائکس یِن یہِ کوٗتاہ گژھِ شیر تہٕ تمہِ پتہٕ ہسا چھُ مانٹری فٲیدٕ اکھ بہٕ ہسا روز تتھ پٮ۪ٹھ قٲیِم تہٕ دٔیِم خٲر سُہ کتھ کرو نہٕ أسۍ کینٛہہ مگر ییٚتٮ۪ن کرو أسۍ کتھ کہِ ییٚمہِ ساتہٕ اہن حظ پلیٖز وٕچھ حظ ییٚمہِ ساتہٕ بہٕ درٛاس فیٖلڈس منٛز مےٚ چھُ وٕچھُن پتہٕ بہٕ کِتھ کٔنۍ ہٮ۪کہٕ رۄپیہِ دہ تہِ اتھ منٛز زیٖنِتھ پتہٕ چھُ سُہ تِم حربہٕ تہِ استعمال کران ییٚمہِ سۭتۍ سُہ دپان مےٚ مِلن رۄپیہِ دہ مگر یُس تٔمۍ سٕنٛز ذمہٕ دٲری چھِ سُہ چھُ بلاے اکھ تھاوان سُہ یپٲرۍ تٔمِس گرٕ تہِ پکناوُن. اگر سُہ بدل پیش امہِ کھۄتہٕ استعمال کرِ ہے یتھ منٛز نہٕ تٔمۍ سُنٛد ضمیٖر مرِ کیازِ گۄڈٕ چھُ ضمیٖر اَسہِ وٕچھُن. اگر ضمیٖر مےٚ مور پونٛسو خٲطرٕ بہٕ چھُس نہٕ اِنسان, بہٕ چھُس نہٕ زندٕ کِہیٖنۍ, بہٕ چھُس زندٕ لاش اکھ. صرف پونٛسہٕ خٲطرٕ غلط انفارمیشن دِنۍ غلط کانٛہہ چیٖز واتناوُن مےٚ چھُ باسان یہِ چھِ سٲری کھۄتہٕ بٔڑ بددیانت یُس أسۍ پننِس سماجس تانی چھُ کران ییٚمہِ سۭتۍ سماج سون وارٕ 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 ختم چھُ گژھان. اور بیٚیہِ چھِ بیٚیہِ یِہوٚے اعتباریت چھِ ختم گژھان. ییٚلہِ اعتباریت ختم گژھِ میانہِ نِوزِ کُس ویلیوٗ روزِ کٕہٕنۍ کرِ اتھ پٮ۪ٹھ یہِ دپہِ یے وہی بکواس نامہ ہے. سُہ چھُ وجہ گژھان حظ اَسہِ چھُ گۄڈٕ اعتباریت قٲیِم کرٕنۍ. بے شک ساقب صٲب ییٚمہِ ساتہٕ یہِ دور بدلیو مطلب پرنٹ پٮ۪ٹھ ہیوٚتُن وۄنۍ ٹوٹل گژھٕنۍ أسۍ ڈِجٹل پلیٹ فارمس کُنتھ وۄنۍ چھِ أسۍ تقریٖبن نِوٕز پیپر تہِ وٕچھان موبایلنٕے پٮ۪ٹھ وۄنۍ چھِ أسۍ ہر کانٛہہ نِوٕز یژھان موبایلسٕے پٮ۪ٹھ کرُن چیک. تۄہہِ ما باسیو زانٛہہ کہِ تُہۍ تہِ کٔرِہِو یہِ شفٹ پننہِ زندگی منٛز؟ نہ اَسے کوٚر مثبت طریٖقس پٮ۪ٹھ اَسے گوٚو شِفٹ یہِ اوس ضروٗری کرُن. اہن حظ حالاتن سۭتۍ چھُ زندگی کی دور میں ہمیں بھی چلنا ہے نا. اگر أسۍ پکو نہٕ أسۍ روزو پتھ وتہِ. اور بیٚیہِ تہِ ونو بہٕ یِہوٚے شفٹ گوٚو مےٚ ییٚمہِ ساتہٕ بہٕ اوسُس گۄڈٕ 10 مِنٹ لگان أکِس نِوزِ ییٚمہِ ساتہٕ مےٚ کانٛہہ گیجٹ تیُتھ آو مےٚ تہِ گوٚژھ تتھ دورِ منٛز شٲمِل اور اَسہِ کوٚر سُہ طریٖقہٕ سان عزتہٕ سان استعمال. اَسہِ کوٚر نہٕ غلط طریٖقس منٛز زٕہٕنۍ استعمال پنُن پیشہٕ پننِس ضمیٖرس کوٚر نہٕ أسۍ قتل زٕہٕنۍ. سُہ مدِ نظر تھٲوِتھ چھُ أسۍ یہِ میٖڈیا تہِ استعمال وٕنکٮ۪س تہِ کران. وٕنکٮ۪س زن چھُ مےٚ آسان حظ نِوٕز سوزُن بہٕ چھُس امی تھروٗ سوزان فوٹو آسہِ سوزُن کانٛہہ چیٖز آسہِ سوزُن. توٚتام چھُ ٹھیٖک سُہ کوٚروٕ تۄہہِ ذِکر سُہ چھُ ٹھیٖک. بہٕ چھُس ونان تُہۍ آیوا زانٛہہ سوشل میڈیا پلیٹ فارمس پٮ۪ٹھ بحث صٲفی تہٕ پتہٕ لٲج بہٕ پنٕنۍ کتھ لُکن تام واتناونٕچ کوٗشش کران؟ کُنہِ ساتہٕ چھُس حظ بہٕ کران پنُن مُشکِلنٕے چھُو تُہۍ درٛٲنٛٹۍ گژھان. نہ بہٕ چھُس کوٗشش کران مگر بریٖف کُنہِ ساتہٕ تہِ تتھ منٛز چھِ مےٚ اللہ تعالیٰ سٕنٛز مہربٲنی پٔزیٖرٲیی چھِ یِوان اورٕ سٲری چھِ مطلب عزتہٕ سانٕے کتھ تہِ کران اور تِم چھِ میٲنۍ اگر لۄکٹہِ مۄکٹہِ کتھ تہِ آسہِ تتھ زانان نہ یہِ آسہِ صحیح اتھ چھُ کانٛہہ ویلیوٗ. تہٕ وٕنکٮ۪س چھُس بہٕ یِہوٚے صرف نِوٕز کانٛہہ آسہِ سوزُن نٮ۪بر آسان سُہ کران تہٕ باقٕے لوکلس سۭتۍ چھُنہٕ وٕنکٮ۪س کم ٹچ کِہیٖنۍ. تُہۍ چھُو آز تہِ جرمنی سۭتۍ وابستہٕ جرمنی ہٕنٛز نِوٕز ایجنسی سۭتۍ چھُو تُہۍ وُنہِ تہِ جُڑِتھ پٔتمیو ییٖتیٛاہو تقریٖبن 3 ؤرۍیو پٮ۪ٹھ. تَمہِ علاوٕ چھُو تُہۍ سوشل سٔروِس تہِ کران. کیٛاہ چھُو تُہۍ آز کل سوشل سٔروِسس منٛز کتٮ۪ن چھُو تُہۍ مصروٗف روزان؟ سوشل سٔروِس منٛز مےٚ گۄڈٕنیتھٕے کوٚر مےٚ یِہوٚے پِلن ہٕنٛدۍ ذٔریعہٕ کِتھ کٔنۍ چھِ أسۍ کران سماجس منٛز کینٛہہ بُرٲیی چھِ تِم دوٗر کرنہٕ خٲطرٕ. امہِ برونٛٹھ بہٕ ونہٕ بیٚیہِ أسۍ کیٛاہ چھِ کران حظ مےٚ کٔر حظ ییٚتہِ یِہوٚے پِل اکھ ونہٕ بہٕ ییٚتہِ چھُ سون ہیرِٹیج اوس یا کینٛہہ چیٖز اوس اَسہِ آرکایوز ڈپارٹمنٹس منٛز اَتہِ ٲسۍ اَسہِ کینٛہہ کوینٕز ریئر کوینٕز تِم ٲسۍ اَسہِ گفٹ کٔرمٕتۍ سانیو سرکارو نہ حظ نہ بُزرگو سٲنۍ سرکارو برونٛٹھ ٲسۍ کلکتہ کوٚتام تِم ٲسۍ تقریٖبن 100 ؤرۍیو پٮ۪ٹھ توٗرۍ تِمو گٔمٕتۍ سون. مےٚ کٔر پِل اکھ تِم اَنٕے مےٚ 107 کوینہٕ واپس ریئر کوینٕز مُختلف سٹیٹو پٮ۪ٹھ. ییٚتہِ اوس قرآن شریٖف اکھ یُس یہِ اورنگزیبن پننہِ اتھٕ اوس لیوٗکھمُت حظ سُے اوس شروٗومُت ییٚتہِ آرکایوز امہِ منٛز. مےٚ کٔر پِل تتھ کوٚرنوو مےٚ CBI اٮ۪نکویری ؤریس چلے سُہ اٮ۪نکویری ییٚتہِ تہٕ تتھ دیُت تِمو پتہٕ ٲخرس فاینڈنگ یہِ ہسا چھُ ہیوٚک نہٕ أسۍ ٹریس کٔرِتھ کِہینۍ. سُہ کوٚت چھُ گوٚمُت کیٛاہ چھُ گوٚمُت سُہ چھُ دپان حظ سُہ اوس اتھٕ سۭتۍ تِمو لیوٗکھمُت سۄنہٕ سۭتۍ. سُہ اوس ریئر اکھ ریئر اکھ مینسکرپٹ امیُک اوس. بیٚیہِ چھِ ییٚتہِ یِتھۍ کٔنۍ گِلگت مینسکرپٹ چھِ باقٕے چیٖز چھِ تِم چھِ ییٚتہِ وُنہِ تہِ غٲب
परसों गयस इंडियन एक्सप्रेस एडिटर कर फोन दोपन बस आमुत समखन योर बह आव सह घर पे दोप मे हसा चेन पिल यह लंडन म्यूजियमस मज क्या अत मे हसा वो अत रेफर कोर्मुत यम चीज यह कर्म मगर थ्रू आउट इंडिया नेबर गमत क्या मैनस्क्रिप्ट क्या कॉइन्स या कह चीज रेयर कह चीज तो तथ मज तह असास तथ ना पृछान कहीं तो अगर ये फील ती कर कोशिश पत् आव तकरीबन 2 पेजन इंडियन एक्सप्रेस डिटेल सारी तथ मज वन तह हावान तम सोन असास कोता नबर वो अगर हिसैसियत मे करो तम जिम्मेदार ब्रो तिमन तह वन मे दोक बस जिम्मेदार ऑफिसर तुम गवर्नमेंट लेवल पे तुलो यह कत यह हसा बोड़ बार असास तम चीज पूरा मतलब न मज सोन तम वैल्यूबल तम चीज सकाफत सन डिपिक्ट करान सोन कल्चर क्या तम नबर तम तक पृछनस कह और तम कोर तथ मज जिक्र अत इंडियन एक्सप्रेस किस पूरे अत राइट अपस मज 2 इशून मज कोर तमें सह तो तम चीज अगर योर अन्नाव हो यह वनो बह जिम्मेदारी हूं एहसास अगर आना यह सोशल वर्क ये जोन मे यह सोशल वर्क यह कर मे कोशिश यह हेक मे यीन कर और वनकस करान तम आर्फन्स क्या वीडियोज तम ग्रुप की तरफ क्या मदद या कह यमिस तलीम खतर पोस यूत कलील तो हेकान कर मदद तो तम वनकस बहम वातना खूब ये जो अरीबा साकी साहब ने अभी फरमाया कि हमारे जो असासे हैं बाहर हैं, इसमें मुझे 2 लाइनें याद आई हैं, मैं आपके साथ शेयर करना चाहूँगा साकी साहब से, क्योंकि हमारी नौजवान नस्ल को पता ही नहीं है कि नकर तंज मेरी फटी हुई टोपी पर, नकर तंज मेरी फटी हुई टोपी पर हमारे ताज अजायब घरों में सजाए हुए हैं। तो आज भी हमारे ताज जो है अजायब घरों में हैं, लेकिन हमें ही नहीं मालूम एक्चुअली, और हम उस पर कभी भी रिसर्च नहीं करते, हम पढ़ते नहीं हैं। तथ कुन जोन करान कि अगर थोड़ा सा जोन दिमो तथ कुन कि सोन असास कत कम शायद मैं या शर्म कशर पे कत कर बह कर अर्ज यह मोन दोस्त राइटर खालिद बशीर साहब तमो बाज़ाब्त किताब लिखम तथ सोरे डिटेल तमो सोन हेरिटेज सोन असास क्या गो तथ मे मोन तह जिक्र कोर्मुत है यह अख नफर वो तो अमिस कर तो यह काम है तो कर बाकी जिम्मेदार जिम्मेदारी गई मे बहुत लकुट मोकुट सहाफी जिम्मेदार यम वनकस एट द हेलम ऑफ अफेयर्स पता यमुक वैल्यू क्या मगर यम सात मे बासो जजी यम सात चोर तो तमिस क्या हेको बनित यम हालात वनकस ओकुन सनान कहीं बेच एहसास दिन बे वनो बह नई सन पोद अस पे एहसास दिन कत क्या तथ गस कोशिश वन यह वनकस वबा आमुत प्रत कुन जाय तम यहान तम लॉकट लॉकट डिफरे बन तो सह जबान तिज क्या लड़िस क्या इंसान वनस वनस पगह जन मोन ब्या पौध यी सह पे यही यम सात प्रोन कह रिकॉर्ड बोजान ये चलिए रिकॉर्डिंग या रेडियोस मज सलेस मिलान सुकून मिलान अगर सह बोजान म्यूजिक तमिक या तमिक बोल क्या आज बकवास नाम सोरे आज इंसान मंचान हे यार यह क्या सब तथ पे हेतु मे यून कि वन जर्नलिस्ट या जर्नलिज्म फील्ड कत करान अत मज खता खालान जर्नलिस्टस कि तम जरा कर पन वैल्यू तो एथिक्स बदल तम ये तम प्रेजेंट कर न्यूज़, मगर मे बसान ऑडियंसस बोड़ बार रोल अत मज प्ले कर। ऑडियंस चूज करान कि बह क्या कंटेंट वुच बह कत कंटेंटस पे कर टाइम स्पेंड क्या एल्गोरिदम आसान चाहे सो कह सोशल मीडिया प्लेटफॉर्म तक एल्गोरिदम आसान यह वुचक ती ई बार बार यह एल्गोरिदम तवे पकान यह कंटेंट तवे पे प्रमोट गसान क्या बह रुकेस अत कंटेंटस पे मे वुच यह मे युथी बे कंटेंट युस यह बनावन वोल अमिस अत पे सह जोर लगावन यह वन मे चलो यह मे बे बनावन सो ऑडियंसस वन तो तुम कि तिमन कित कन पज कंटेंट चूज अक्सर मसलत पसंद बहुत दपान मे अगर इन सत कर मे गुस गन नाराज अगर यमो गलत कोर बहुत यह छन वटन प्रोटेस्ट कर यह सह बया गलत कर
वह बोनो वो तुम यह गावन वावन यह नाच नगम ब्या तरीके वनकस वन वाजवान मिसाल वन बह बहुत वुचान कुछ जाए अत 7 सिनियो बजाय 15 सिन बहुत थोद वोथान यार सह तावन प्रोटेस्ट कर मे मज सह माद मे मज सह हौसले मे मज सह हिम्मत बहुत दपान वह मे कर वन वह मे कर मे बलाई लगुन अम चीजन कर खराब अगर बह वोथ ना भाई यह गलत वथ शायद न हमारी ये बेड़ चाल है अगर करने का 10 मगर हु विल बेल द कैट बिल्कुल सही हमने बिल्ली के गले में घंटी बांधनी ही है बेशक बेशक साकिब तुम सदा सदा शुक्रिया इसके प्रोग्रामस वक्त दिन हालांकि वारिया कथ रोज यम विंत रोज इथे पे कत गई कि मगर ब्रो कुन मेल मोक तस करो बे मजीद का इसके शुमारस में इनका तुम सदा शुक्रिया तो नाज़रीन मोहतरम आज के शुमारे में बस इतना ही इंशाल्लाह कल सुबह ठीक 8 बजे आपसे होगी मुलाकात। जब तक के लिए दीजिए इसी अपने पद के साथ इजाजत कि आप अपना ख्याल दे सकेंगे, खुश रहेंगे और दूसरों को खुश रखेंगे। अल्लाह हाफिज।